سلام زخبركم تخطاتلتي سينما السمرم لغون مكتتالكم بخبري عدم أبتي أبن الزبا دباروا ناي زبا دبوب زت خايدة ودرات بشكلتهم كاب سالساي ديفجين قدامي تمسكن كحساي كلاي إيفن كفل سالساي يافيت أمان ربعي دانيل كيدانة حمشاي ناتني الإفرم شادشاي كبرم قبرتن سعيم كاب كلاي ديفجين قدامي لاميك تسقاي كلاي يافيت زر سالساي دانيل أشبر ربعي إيفن إساق حمشاي حيرمون كيدانة شادشاي مدحني ساميل أمني دك عن شدمام قدامي تليلي أفرق إيكاليتي تسقابوس أمنخ سالسيتي الوام كيدانة مارم ربعيتي يرسالم كفلو بمخانين أبا موداتا عزريا زمالت سوان 4 كيلومتر زتسر علم تقدمتي قدامي ديفيجن ابز كايد ودرات قدامي ناتنا المولوجيتا كلاي موسي اسياس سالساي هيرمون ابراهام ربعي صقاي درار حمشاي سامويل ميكيل شادشاي انهم ولد سلاسه بمغان نور دراتهم فصيمهم ابتي ني حموش مدرخات بوهل نطبي صبلل ازبلو تصاوتي كاب سالساي ديفيجن قدامي ايفن كبل ب 22 نطبي كلاي ميلان تدرس ب 19 سالساي تمسكن كحساي ب 10 تقلتم ربعي دما دانيال كيدانه ب 10 حدم حمشاي محضر امانيل ب 10 حدم شادشاي فنان محرتا بتشعاتم كاب كلاي ديفجين قدامي لاميك صقاي بسلاسن سلسته نطبي كلاي دانيال اشبر بسلاسن حدن سالساي امينه داب عالم ب 10 9 ربعي يافيت زرق ب 10 4 حمشاي مدحني ساميل ب 10 شادشاي ايفن اساق بتشعات نطبي بمحاد صبلل كبلون كلهم كابلاي دك علشتي قداميت ليدي افرقي ب 4 سلسته نطبي كاليتي صقابوص املاخ ب 10 8 سالسيتي يرسالم كفلو ب 10 سلسته ربعيتي الوام كيدان مريم ب 10 نطبي كمرحاق إلن تحت ساتفنت نيدك علشتي بمحلاو نزل حزرت زملكوت أكل تمتخ كبرول بمزخار دمام أبا موداتا كاب قدامي ديفيجن قدامي ساميل ميكيل ب 58 نطبي كلاي موسي إسياس ب 30 شعاتن سالساي إيفن غويتون ب 30 شعاتن ربعيناتنا الملقيتا ب 20 شعاتن حمشاي هيرمون أبراهام ب 20 هدوشتن شادشاي نهم ميكيل ب 20 هدوشتن نطبي بتخطت عليه ولدراتهم يمرحو كم زلو كاب فدرشن قرد مشكلتا زترخب حبريتا يملكت بزيكازي فدريشن أتلتيكس نزبا دباروا وستاوي وردرات أكايدو نيروم أبتعب نزبا دباروا من إسيات زنبالن دليتاتون نمللاي ببقزيو بفدريشن أتلتيكس زتوالد بوردرات كاد بمغنايو زحالفة 10 حدار 2023 أمنا 6 متر دك يتبعتين دك أنشتن نعقرا سورة 800 متر زساتفة وردر تساريعهم قدامي ساميل كحساي ب 20 دقيقة كلاي سيم فتصم سالساي عوت إفريم ربعي مرح إسياس حمشاي عميلاك سلمون كوص خلوهم أمنا دك أنشتن بتمثال مترو قداميتي مثل كيدان مريم ب 20 دقيقة 3 خليثن كالتي دسيت في الساحتين سالسيتي يوصل محرتاب كعوتا كيلن أمنا 800 متر جراس روت قدامي سيم تولده كلاي هنوك تصفازجي سالساي فيلمون سمرت ربعي حابن كبرم أمنا لك أنشتي قداميت أرسي ما يوسف كاليتي يوصل محرتا بمغان نايتي علات وردراتن أتصعفي فن ودر ممزن بقعت سالساي ديفيجن كعسو مربب زبا ماكل سنبت 10 حدار أب ساعتات كن مقطري أب مصاوتي ميدا بوتشي فيلا بقلت صوتات قلصيلو عيلو أبتي غانتاتات ديك أنستيو زتساتفالو قطم ناب مزازم من حلفي تقايدوم فلما دما غانتاتات بحت مسكرمن دنب سنبل تراخبن صوتا بجمرو لبوغن كلتين غانتات زحل مقسقاس كو أنت تراعي دنب سنبل زي كم زحلفة صوتن ببحت مسكرم كعبلنا تراعين كموتي تلما بقدامي سيت بحت مسكرم 25 ب 20 حل مسعر ناب كلاي سيتين عمرحن اب سعبتون دنب سنبل ولا كو حوقافاتن شفين انتغربا بحت مسكرم غناي تخالان دقيمن 25 ب 16 مسعر دمر وصيت كلت بمرتاع ناب مزازم حلافنا رغاغيصن سعبن وردرات زكايدا ابز حلف سنبت زترخبا غانتات ادلوس نسرن نيرن ابز صوتا ادلوسين عبدلن بمقرام نسراوان كلت بار افانين نيرن ابز دقيمن زترخبا العدد ما ناب مزازم من حلف مسموخانا العلاقه قلبستوها بعينيرام بامان الهبت جبريل سلطنا دلوس كم زحلفه مسارعن ادلا ديلن بدغفتن ما ميقنا ابز غربالو نقداميت كفال صوتا 25 ب 10 تعويتن علام اب صعبت سيت ادلوس مرحنتن عاقبن كون تسغوما كاب نسراوان حليفو زمص زنبرنا متقعسلت صوتا كن مرحنتن زسناخل كوين قريبو بعوت نسري 25 ب 23 بالزمادما ناب سالسيت صوتين ابرحن اب سالسيتين مفلاليتن صوتا نسراوان طنقا زر ايالو ادلوس مسبلو صوتن بقعتن جيغاتات زفترال هموتي ترايو بمسر زتخايد صوتا دما اتا بزح دغفتا ناب بوتشي فيلا زمصت ادلوسيا بتا بزحلف صوتا زسعرتا نسريا 15 ب 12 بزخونه وجي ترتيا
ናብ መዛዝም ጾታ ካብ ምሕላፍ ተዓንቂጻ በዚ መሰረት መምዘን ብቕዓት ውድድራት ሳልሳይ ዲቪዥን ኩዕሶ መርበብ ዞባ ማእከል ዝመጽእ ሰንበት ካብ ሰዓት 2 ድሕሪ ቀትራት ሒዙ ኣብ መንጎ ጋንታት ደቂ ኣንስትዮ ንስር ምስባሕት መስከረም ከምኡውን ደቂ ተባዕትዮ ማሕታ ምስባሕት መስከረም ብዘካየዶ ጾታ መጋረጅኡ ክዓጽዮም ኣብቲ ቀዳም 11 ሕዳር 2023 ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ ኣዳራሽ ናይቲ ምምሕዳር ኣብ ደቡብ ሱዳን ጁባ ዝነብሩ ደቂ ገዛውቲ ተወዲቡ ዝተኻየደ መደብ ኣመሓዳሪ ማይቲ መናይ ሰለሞን ሓይለ ዘስምዑ ቃል እታ ንዞባ ኣብ ስፖርትን ካልእ መዳይን ኣዝዩ ሰፊሕ ታሪክ ከም ዘለዋ ብምዝኻር ብፍላይ ድሕሪ ናጽነት ዕድመ ኣብ ሃገራት ስካንዲናቭያ ተጓዒዞም ንዓወቶም ክውን ዝግበሩ ተጻወቲ ዝበዝሑ ደቂ ማይቲ መናይ ምንባሮም ኣብሪሖም ብዘይካዚ ኣብ ዓውድታት ስፖርት ኩዕሶ ሰኪዔት ካልእን ዝኣመሰለ እውን ብሉጻት ከም ዘፍሬት ምስክር ዝኸውን ኣብቲ ኣብያተ ጽሕፈታት ናይቲ ምምሕዳር ዝርከብ ዋናጮታት ከም ዘሎ ሓቢሮም ዋላ እኳ እታ ምምሕዳር ብሰንኪ ብዙሕ ምኽንያታት ኣብ ዝሓለፈ ዓመታት ካብ ግጥማት ኩዕሶ እግሪ ከተብኩር ምግዳዳ ስዒቡ ኣብ ዝመጽእ ዓመታት ማለት ናይ ወርሒ ጥቅምቲ 2022 ግን ብኮሚሽን ባህሊ ስፖርት ንኤርትራ ዝተገብረ ምርጫ 11 ኣባላት ምምራጽ ከም እንደገና ከም ዝተመስረተት ኣመሓዳሪ ማይቲ መናይ ኣቶ ሰሎሞን ሃይላ ነጺሮም ድሕሪ ስንኸ ኺስካ ዝተገብረ ጉዕዞ ድማ ክለብ ኩዕሶ እግሪ ማይቲ መናይ ህይወት ዘሪኣ ዳግማይ ናብ ጾታ ምምላሳ ኣብርሂው ወዳታ ድማ ንኹሎም መሻርክቲ ኣካላት ማለት ኮሚሽን ባህልን ስፖርት ንኤርትራ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ እታ ክለብ ኣብ ናይ ዓመተ ስፖርት 2022-23 ግጥማት ሱፐር ዲቪዥን ኤ ብምስታፍ ገና ተወዳዳሪት ክትከውን ዝለዓለ ተራ ዝተጻወቱ መታዓቢቲ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝርከቡ ፈተውታን ኮሚቴ ስፖርት ስለቲ ዝገበርዎ ኣበርክቶ ኣመስጊኖም ኣብ ወንበር ክለብ ኩዕሶ እግሪ ምምሕዳር ማይቲ መናይ ኣቶ ኣለም ሰገድ ተስፋ ሚካኤል ብወገኖም እንቋዕ ሕጉስና ድሕሪ ምባሉ ተጻወቲ ነዚ ተረኺቡ ዘሎ ዕድላት ብምምዝማዝ ናብ ረብሖም ለዊጦም ነታ ንኸም ዮሃንስ ዘሚካኤል ካልኦት ዓበይቲ ተጻወቲ ዘፍሬት ንዞባ ማይቲ መናይ ከጸውዑ ተላብዮም ኣሰልጣኒ ማይቲ መናይ ዮናስ ምህረት ብወገኑ ነቶም ተገዲሶም ክለብ ኩዕሶ እግሪ ምምሕዳር ማይቲ መናይ ቀጻልነታ ከተውሕስ እጃሞም ዘበርከቱ ወገናት ዝገበርዎ ሓገዝን ዝተሰደ ንብረትን ከም ዝበጽሖም ጠቂሱ ብስም ነበርቲ ማይቲ መናይ ድማ መስጊኖም ምምሕዳር ኩዕሶ እግሪ ክለብ ማይቲ መናይ ኣብ ደረጃ ክትበጽሕ ዝተዋሱ ክለብ መሰልጠን ማእከል መረብ ሰቲት ጨንፈር ስፖርት ሚኒስትር ትምህርቲ ተጻወትን ኣባላት ስታፍ ኣሰልጠንትን ግራስሩ ድማ ልባዊ ምስጋና ኣቕሪቦም በዚ መሰረት ኣብቲ ኣጋጣሚ ድማ ነቶም ኣብ ዝሓለፈ ዘርኣይዎ ብሉጽ ጸወታን ስነ ምግባርን ሰብራእ ኮይኖም ዝወጹ ህጻናት ዓበይትን ማለት እቲ 13 ዓመት ምህረት ኣብ ኢሳያስ ብጠባይ የፌት ዮናስ ምዝጋብ ሸቶ ኣራም ዘካርያስ ብሉጽ ተጻዋታይ ኮይኖም ክርቁሕን ከለዉ ጴጥሮስ ዮናስ ኣሰናይ ሳምሶም ኣኽሊሉ ኣማኒል ብተመሳሊ ናይ 15 ዓመት ነቲ ክብሪ በቂያምዮም ኣብ ናይ 17 ዓመት ክረአን ከሎ ኖህ ህድሩ ዳንኤል ተኽሉ እሰይ ሃብተስላሴ ብሉጽ ሓላዊ ማዕጾም ተጻዋታይን ናይ ስነ ስፖርታዊ ስነ ምግባርን ኮይኖም ኣብ ናይ ቀዳማይ ዲቪዥን ክረአን ከሎ ሜሮን ሰሎሞን ያዕቆብ ፍስሐ ጽዮን ኣሚናድ ኣብ ዮናታን ኤርትሮስ ኣብርሃለይ ኤቨን ግርማጽዮን ነቲ ክብሪ ዝበቕዑዮም ኣብቲ ምምሕዳር ግራስሩት ዓብዮም ገና ምስታ ከም ክለብ ቆይማ ውድድራታ ኣብ ምስሊ ሳል ትርከብ ዝሓለፈ ዓመታት ጽቡቕ ናይ ጸወታ ግዜ ዘሕለፉ ሚናስ ሙሴ ኤቨን ዮናስ ናትናኤል ዮሴፍ ኬብሮን ተኣዛዝውን ኣሰር መዘናኦም ሲዒቦም እዮም ነታ ኣጋጣሚ ኣመልኪትና ንሓለፍቲ ናይታ ክለብ ኩዕሶ እግሪ ምምሕዳር ማይቲ መናይ ተጻወትን ኣዘራሪብና እዮም ነርና ኣብ መወዳእታ ተጻወቲ ናይቲ ንኡዞባ ዝተዳለወሎም ናይ ሜዳልያን ገንዘባውን ካልእ ናይ ትምህርቲ መሳለጥያታት ዝሓዘ ሽልማት ካብ ኢድ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ምምሕዳር ማይቲ መናይ ኣቶ ሰሎሞን ሓይለ ሓላፊ ግደፍ ንኡስ ዞባ ማይቲ መናይ ጸገረዳት ወልደ ካልኦት ሓለፍትን ናይ ክብሪ ዕዱማትን ዝተዳለወሎም ሽልማት ተቐቢሎም ሲኒማ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብና ሃበ ሲኒማ ሰመረ ኣብ ሲኒማ ሰመረ ቀጥዑሙ ዝነቀ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታ ስፖርት ፊልም